السلام علیکم. جہاں قدر لقمہ تو نقدیں بطر گوشت دارو بیش اگر نرسید دوز بی منتیں سورچیے گند ملی گنوکند مردک پپوٹا بار نبید اشتر پکتگدان بار نبید سامنے سہور پاد کیت منا پگو کا نہیں گو کے ریدگیں بستاد نہیں ارک چبار کپیت چپیر نہ کپیت ہر اولاک چبار کپیت چپیر نہ کپیت سید اگر چرید بل چھمی ماتے بندائیں سید اگر چرید بل چھمی ماتے بندائیں کیرانا کسوکائی جنے نامے کسرکندی کنے کیران کسوکائی جنے ناما کسرکندی کنے ہرچ نانا پمہیر گندم مور ہرچ نانا پمہر گندم مور سب مردم سیرے پنامردم بلائے سب مردم سیرے پنامردم بلائے توشک پلاپ زیرگ نبیت دہکان امائن کہ وطی بندہ مزن کند دہکان امائن کہ وطی بندہ مزن کند اشتن لاتی بطر کہ ماں نوشتتیں می بطر دامان سک پراو مزنیں ای بطر ای وقت بلوچستانے ای دیمی نمگا گشگ بند ایرانی بلوچستانا او بلوچستانی بطلانی واسطہ بلائیں کتابی درکاریں بلوچی بطلے سرا ہر کس چیزی زانت آبنیشی تو فرمن دیں بدانت تاک من بطلانی باروا پورا بزانانو ای کتاب دیما پر انشاءاللہ پین بھی کم کسی حسنی ماما بھی و شمی ناکاری منتظران من سرسوز شمی منتظران مضمون تو نئی نظامکاری یاری دهید تمام سک وست بانو اگر شما ای بنیسید سالتاک اولیس کویتا نوامبر دسامبر 1980 من ادوارم از باز شوی